وشیں تو گرے، تو گرے وشیں تب جوڑیں، ٹھیک ٹھاک۔ جی۔ جی شرفداراں، انچو کہ ما مروچیگیں اے خوبصورتیں دیوان ءَ رمضان مبارک ءِ فضیلت و اصل مقصد کہ مذہبی حوالہ آئی ءِ ارزشت، اے بابت ءَ ما گیش نہ۔ مولانا صاحب، انچو کہ ماہ مناسبت ءَ چارگ بو تو ہمے وڑا شرفداراں اے دیوان ءَ دگہ مئے ہوں مردم ساڑی انت۔ واجہ غلام مرتضی ہم گوں ما نشتہ۔ غلام مرتضی، وش اتک مراگش ءَ۔ خیر وشے، ٹھیک ٹھاک ہے۔ ہمے وڑا شرفداریں اشکنوکاں اے مجلس ءَ دگہ ورنائے ہوں ساڑی انت، وسیم احمد، ترا ہم وش اتک گوشیں مراگش ءَ۔ جی شرفداریں اشکنوکاں، ہمے وڑا مذہب ءِ، رمضان مبارک ءِ حوالہ گپ مجلس بی۔ و نعت و حمد ہم پیش کنگ بی۔ بندات ما واجہ مولانا عبدالحق تئی نیمگا رویں۔ انچو کہ مئے کرا مذہبی کہ رکن استاں، اے ہوں یک اہم تریں رکناں شماریں۔ تو آئی ءِ اصلیں روح یا اصلیں مقصد یا چے بوتگاں رمضان مبارک ءِ اللہ تعالی ءِ گوشتن ءِ حسابا اے روچا، ماہا ما تو روچگ بیں، اے بابت بگوش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ زاہد صاحب، تئی باز مہربانی، اے مراگش ءَ تو مارا دعوت داتا اور رمضان مبارک ءِ شرفداریں شپ و روچاں۔ مہربانی، منتوار۔ اور ایشی توکا وت رمضان متعلقہ گپ جنگ و ایشی فائدہ و ایشی ہمیں انسان ءَ را کہ ایشی نفع رسی، آئی متعلقہ گپ جنگ، اے ہو یک ثواب کارے۔ ہاں۔ اللہ تعالی وت اے گپ وتی کتاب ءِ توکا فرمائنتا کہ شمئے سرا اے روچگ فرض کنگ بوتگاں۔ ہاں۔ اور اے چہ شمئے ساری کجا مردم بوتگاں امت ءِ، آ مردمانی سرا ہو اللہ رب العزت ءَ فرض کتگ، یوکا شمئے سرا فرض نہ۔ جی۔ اور پدا فرمائنتی کہ ایشی مقصد ایشیں کہ لعلکم تتقون، ہاں۔ تاکہ شما کہ ہستے بہ بچے۔ جی۔ ما اگر بلوچی ءَ ترجمہ بکنے صحیح طور ءَ، ایشی ترجمہ ہمیش انت کہ شما بہ بچے۔ جی۔ عام طور ءَ ما ایشی ترجمہ کنیں کہ بھئی شما متقی بہ بے، پرہیزگار بے، شما نیکوکار بے، اے ہو ٹھیک ہے۔ لیکن اصل ایشی فائدہ اللہ تعالی ہمیں یک ٹرمینالوجی ءَ ما گوشیں یا اصطلاح ءَ گوشیں، تقوی ہے۔ جی۔ کہ آئی توکا اللہ تعالی بیان کرائینت کہ شما بہ بچے۔ انوں بچگ کہ ہستے زندگی ءِ تہا اگر ما بہ سمجھیں، کجا چیزا چہ مردم بچگ لوٹی؟ ہاں۔ بدیں چیزا چہ بچگ لوٹی ہمیشہ۔ جی۔ راستیں، جوانیں چیز، شریں چیزا چہ کس نہ گوشی کہ ایشی ءَ چہ شما بہ بچے۔ ہاں۔ تو معنی ایش انت کہ زندگی ءَ ہر چی کہ شری ہستیں، ہر چی کہ بدی ہستیں، ہر چی کہ خرابیں، گندگیں چیزاں، آ توری اخلاقیات ءِ تہا بہ باں، روحانیت ءِ تہا، اکل و شرب ءِ تہا بہ باں، عادات و دود و ربیدانی توکا بہ باں۔ ہاں۔ بدیں چیزاں چہ انسان چہ ہمے رمضان ءِ نتیجہ ءَ بچی۔ جی، جی۔ و اے رمضان فی الحقیقت یک 30 روچ ءِ یک ٹریننگ ورکشاپ ءِ مئے واسطہ۔ جی، جی۔ یعنی یک ٹریننگ بوگا ءِ مئے، آئی صبر ءِ ٹریننگ بوگا ءِ۔ نعمتانی قدر زانگ ءِ ٹریننگ ایشی توکا بوگا ءِ۔ او شد ءِ تکلیف کہ استے انسان ءَ را ہمے رمضان ءِ توکا آرا محسوس بی۔ جی۔ تو مارا ہمے غریبانی شد و غریبانی تنگ و غریبانی ہما تکلیف، جی۔ کہ آ مدام ہمے حالت ءِ توکا وتی زندگی ءَ گوازینا، آیانی تکلیف ءِ احساس مارا ہمے رمضان ءِ توکا بوگا ءِ۔ جی۔ ہمے وڑا ٹائم مینجمنٹ یک بلاہیں یک اصول ایں دنیا ءِ۔ ہاں۔ ہر کار ءَ را وتی وقت ءِ توکا کنگ، آرا چہ وتی وقت ءَ ٹگلینگ، جی۔ اے ہمیشہ نقصان دہ کیفیت ءَ انسان دیما کہ رمضان مارا روزانہ اے گپ گوشگا ایں کہ شما وتی مخصوصیں ٹائم، مخصوصیں ڈیوریشن ءِ توکا وتی کارانا بکنے۔ انچو کہ ما روچگا سحورا داریں، جی، جی۔ تا دف بوجا یک منٹ ءَ ما دیم و پشت کت نہ کنیں۔ جی۔ تو اے وڑیں بازیں فوائد کہ استیں، اے روچگ ءِ توکا موجود ایں کہ اللہ تعالی وت فرمائیں کہ ایشی نتیجہ شما ٹائم ضائع کنگا، نعمتانی ناقدری ءَ، ناشکری ءَ چہ، اور زہر و اے وڑا ہمے کینہ و بغض ءَ چہ شما وترا بچائینے۔ جی۔ اے شمارا اے بلاہیں فائدہ کہ استیں، اے رمضان ءِ توکا رسگا ایں۔ باز جوان، ما ترا گیشیں جست پرس کنیں۔ جی شرفدار اشکنوکاں، واجہ مولانا عبدالحق ہاشمی رمضان المبارک ءِ فضیلت و آئی ءِ فلسفہ کہ اللہ تعالی ءِ گوشتن ءِ حوالہ کہ چنچو زیادہ ایں، تو لازم میڈیکل حوالہ بچارے، تربیت ءِ حوالہ بچارے، اے ماہ ءِ مناسبت ءَ ایشی ءِ وتی ارزشت و اہمیت استاں۔ تو لازم اللہ تعالی ءِ گوشتن ءِ مطابق یا اسلام ءِ اصول و رہبندانی مطابق تو ہر چیز ءِ توکا یک فلسفہ، حکمت و دانائی استیں۔ تو لازم اے دانائی ہم ہر حوالہ ءَ گندگ بی کہ ظاہر و پدریں۔ بلے شرط اش کہ ما وتی روچگی ءَ گوں ایمانداری، گوں اسلام ءِ گوشتنانی مطابق ءَ، گوں اصولانی مطابق ءَ، گوں پہ حق بکنیں، گڑا آئی ءِ اجر مارا ہم الما رساں۔ شرفداراں، ہمے وڑا من گوں کہ مجلس ءَ ما زیبدار کنگ ءِ واسطہ نعت و حمد اشکنگ بی، اللہ تعالی توصیف و مئے آخری گڈی نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ توصیف و ستا و آئی تعریف بی۔ ما امیران بی بی نیمگا رویں۔ امیر بی بی، ترا نعت حمد شوق بوتا، تو وتی سفر ءَ بگوش کہ ترا چون شوق بوتا؟ سر، میں اسکول ٹائم ءَ نعتاں گوشگایاں۔ اور ہر میلاد ءَ، مطلب، مئے لوگا 12 ربیع الاول ءَ میلاد بیگیں، بلے عام روش بیگا، ہمائی ہم ما وتی لوگا وتی چکاں پجیا نشتو، مطلب، نعت ءَ پڑھگا۔ جی ہاں، جی ہاں، اسکول ءِ زمانہ ءَ، مطلب، ما پڑھگا نعت ءَ۔ نوں مارا تو نعتے اشکنائیں، جی۔ جی۔ صلی علی نبینا صلی علی محمد صلی علی جزاک اللہ، جزاک اللہ۔ شفیعنا صلی علی محمد۔ میں تو خود ان کے در کا گدا ہوں، میں تو خود ان کے در کا گدا ہوں، اپنے آقا کو میں نذر کیا دوں۔ اب تو آنکھوں میں بھی کچھ نہیں ہے، اب تو آنکھوں میں بھی کچھ نہیں ہے، ورنہ قدموں میں آنکھیں بچھا دوں۔ میرے آنسو بہت قیمتی ہیں، ان سے وابستہ ہیں ان کی یادیں۔ میرے آنسو بہت قیمتی ہیں، ان سے وابستہ ہیں ان کی یادیں۔ ان کی منزل ہے خاک مدینہ۔ سبحان اللہ، سبحان اللہ، جزاک اللہ۔ ان کی منزل ہے خاک مدینہ۔ یہ گوہر یوں ہی کیسے لوٹا دوں۔ ماشاءاللہ۔ بے نگاہی پہ میری نہ جائے، دیداور میرے نزدیک آئے۔ بے نگاہی پہ میری نہ جائے، دیداور میرے نزدیک آئے۔ میں یہیں سے مدینہ دکھا دوں۔ سبحان اللہ۔ میں یہیں سے مدینہ دکھا دوں۔ جزاک اللہ، جزاک اللہ۔ دیکھنے کا قرینہ سکھا دوں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ مجھ کو اقبال نسبت ہے ان سے، جن کا ہر لفظ جانِ سخن ہے۔ مجھ کو اقبال نسبت ہے ان سے، جن کا ہر لفظ جانِ سخن ہے۔ میں جہاں نعت اپنی سنا دوں۔ جزاک اللہ، جزاک اللہ۔ ماشاءاللہ۔ میں جہاں نعت اپنی سنا دوں، ساری محفل کی محفل جگا دوں۔ ماشاءاللہ۔ جزاک اللہ۔ اب تو آنکھوں میں بھی کچھ نہیں ہے، ورنہ قدموں میں آنکھیں بچھا دوں۔ ماشاءاللہ۔ میں تو خود ان کے در کا گدا ہوں، اپنے آقا کو میں نذر کیا دوں۔ ماشاءاللہ۔ جزاک اللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جی شرپدار اشکنوکاں، امیران بی بی ءِ توارا شما نعت اشکت۔ شرپداراں، انچو کہ اے رمضان المبارک ماہ مناسبت ءَ ما مراگش اڈ داتا، اشی ءِ فضیلت و اہمیت حوالہ۔ تو شرپداریں اشکنوک و چاروکاں، لازم اے ماہ عبادت ماہ ایں، بخشش ماہ ایں، اے باید ما وتی گیشیں وقت ءَ گوں خلوص ءَ، گوں دلپاکی ءَ، گوں نیک نیتی ءَ، گوں اللہ تعالی ءَ سربزور بیں و وتی گناہانی پہلی ءَ بلوٹیں و دومی واسطہ بخشش سبب جوڑ بیں۔ تو اے بابت ءَ الما باید ما فکر بکنیں۔ مولانا صاحب، انچو کہ ماہ مناسبت ءَ ما گپا اتیں، جی۔ مئے کرا من زاناں بے علمی کمزانتی ایں، یا چہ وڑا کہ ما عبادت تو وتی کنیں یا روچگی داریں، بلے ما بازیں چیزاں خاطر نہ کنیں، مطلب مئے اونیسٹی، ایمانداری ہم نیستیں۔ ما ہما وڑا کہ آ فلسفہ ایں، آئی ءَ ما سر نہ بیں۔ او وردن وراک ہمیش کہ احساس ایں کہ مردم دومی احساس ءَ بکن کہ بھئی شد احساس چون ایں، گژن احساس چون ایں، تن احساس چون ایں، او چمانی روچگی، گوش روچگی، دپ ءِ روچگی، اے ہم نیستیں، زاہ و بد ہم کنیں۔ تو مطلب چی کہ پدا ورگ ءِ حساب ہم بچاریں۔ و رمضان مبارک ءِ واسطہ و انچو چو ورگ تیار کنیں کہ ما دپ بوجا وریں چو پکنک ءِ حساب ءَ۔ تو مطلب چی کہ اے مئے کمزانتی ایں، ایشی بابت مئے شرپداراں سرپدی دے۔ جی، اے باز جوانیں موضوع شما چھیڑتا و حقیقت اش ایں کہ ما رمضان ءَ یک رسم ءِ طور ءَ گوازینگ ءَ ایں۔ اور رمضان ءِ سیلیبریشن کہ استیں آئی توکا ما ہما بنیادی مقصد کہ رمضان ءِ تہا اللہ تعالی وت فرمائنت، نبی علیہ السلام ءَ فرمائنت کہ رمضان ءَ شما بایدیں کہ رمضان ءِ نام نا، اے صوم، صوم ءِ نام عربی ءِ توکا، اے دارگ ءِ معنی ءِ توکا ایں۔ وتارا بدارے۔ یعنی ہر چیز کہ بے اعتدالی ایں یا ہر آ چیز کہ آئی توکا تجاوز ایں، زیادتی ایں، آئی ءَ چہ مردم وتارا بداری۔ یعنی وتی مزاج ءِ سرا ہو قابو حاصل بکن بایدیں، وتی جذبات ءِ سرا ہو، اور خالصتاً اللہ ءِ خوشنودی ءِ واسطہ ما اے عبادات کہ استیں آ بایدیں کہ مردم بکن۔ اور مئے چونکہ ذہن ءَ ہما کنسلٹیشن کہ ما گوشن نا، ہما کنسلٹیشن اللہ ءِ نیمگ ءَ توجہ، اللہ ءِ خلوص ءِ وتی دل ءِ توکا دارگ، اے کیفیت مئے توکا کمزور بی۔ نو ما گڑا نمود و نمائش ءِ نیمگا رہیں۔ اور ما یک اشرا یک چٹی ءِ حساب ءَ نا کہ اے مئے سرا روایتی حساب ءَ۔ روایتی حساب ءَ کہ بس اے مئے سرا یک چیز ءِ عائد بوتا، ذمہ داری بوتا، ما اشرا گوازینے۔ دومی ما چہ شگان ءَ ترسیں۔ ما معاشرتی شگان مجاں۔ کسے مارا شگان مجاں کہ بھئی اے بچار شر شر مطلب صحت مند مردم ایں لیکن روچگ نہ داری۔ تو ما اے چیزاں، حالانکہ اللہ رب العزت ءِ یک حدیث ایں، پیغمبر ءَ وت فرمائنتا کہ اللہ فرمائنی کہ یعنی الصوم لی و انا اجزی بہ۔ یعنی اے روچگ باقی عبادات کہ ہستیں، آ وت منی بندگ ءِ واسطہ ہستاں۔ آئی توکا آئی جذبات و آئی نیکی ءِ تصور، آئی توکا آئی جند ءِ تعلق ہستیں۔ بلے اے روچگ دارگ کہ ہستیں خالصتاً منی واسطہ ایں۔ و من خاص طور ءَ ایشی جزا دیاں۔ یعنی ایشی معنی ایش ایں کہ روچگ ءِ توکا دگری خیال دارگ، معاشرہ ءِ خیال دارگ اور آئی توجہ حاصل کنگ ءِ کوشش کنگ یا چہ شگان ءَ وتارا بچائینگ ءِ خاطر ءَ روچگ دارگ، ایشی ہچ حیثیت اللہ ءِ نزدیکا نیستیں۔ اللہ ءِ نزدیکا ہمیش ایں کہ روچگ اللہ ءِ واسطہ دارگ بہ بی اور اللہ ءِ احکامات کہ عام حالت ءِ توکا موجود ایں، آ بایدیں کہ روچگ ءِ دوران ءَ مردم آیانا زیادہ خیال بداری آیانی۔ نوں گڑا اللہ رب العزت ءِ خوشنودی کہ استیں حاصل بوت کن۔ اور ہمے یک بنیادی اصول ایں کہ اخلاص ءَ ہرچی کہ ما برزا برویں اور وتارا دیمترا ببریں، ہمکا اے روچگ ءِ فوائد کہ استیں مارا معاشرہ ءِ توکا حاصل بوت کناں۔ باز جوان۔ جی شرفدار اشکنوکاں، مطلب مولانا صاحب ءَ اہمیں گپ جا کہ ما روایتی حوالہ مہ بیں، بلکہ ما گوں حقیقت ءِ حساب ءَ یا ما فلسفہ ءِ حساب ءَ کہ اسلام ءِ فلسفہ ءِ حساب ءَ کہ روچگی حساب ءَ گوشگ بوتگ، تو آئی ءِ دارگ ءِ کوشش ءَ بکنیں۔ و ہمے وڑا مئے چم، پونز، گوش، اے درستانی سرا کنٹرول کنگ یا وترا دارگ، ہر معاملات بہ بی، اے نہ کہ ما روچگیں دومی ءَ زاہ و بد بکنیں یا دومی ءَ ما غلط نیت ءَ بسوچیں، بے ایمانی بکنیں یا گران بہائی بکنیں، دگہ بدیں چیزے بکنیں، گڑا آئی لازم روچگی سرا آئی اثرات ختم بوت کناں۔ بس ایوکا لاپ ءِ گژن پورا نہ کنگ است۔ جی بابل حسین، تو مارا نو نعتے اشکنائیں۔ جی۔ صلى الله عليك يا يا رسول الله. جزاك الله، جزاك الله. ماشاءالله، ماشاءالله. وسلم عليك يا حبيب الله. ماشاءالله. زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ جزاک اللہ، جزاک اللہ۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ ماشاءاللہ۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ۔ محبت کملی والے سے وہ جذبہ ہے، سنو لوگو۔ جزاک اللہ، سبحان اللہ۔ جزاک اللہ۔ محبت کملی والے سے وہ جذبہ ہے، سنو لوگو، یہ جس من میں سما جائے، وہ من میلا نہیں ہوتا۔ زمیں